ترانه بخشیده می شود. از نام منیژه با مبارک شاه. عجب زمانه آدمان با دروغ زندگی کردن را برای خود عادت کناندند. انیخترش با استفاده از دروغ حیات یکی را می سوزانند و باز خود را خوشبخت می حسابند. یک روز منیژه نام دختر از عشق و شناسایی خود با مبارک شاه نامجوانی قصه کرد و در آخر معلوم شد که تمام لحظه هایشان با دروغ پشت سر شدند و ساخته بودند. ماه ینوری سال 2021 من با مبارک شاه نامجوانی تصادفی شناس شدم و با همین اولین شناسایی ما بعد یک واقعه طریق مسنجری ما شروع شد. سال تولد او 1994 و من باشم 2001 بودم. با همین صحبت‌های ما شروع شده و آهسته آهسته مهر او در قلب من زیاد شد. ما در عائله همگی 3 نفریم: من، خواهر و مادرم. مادرم باشد مبارک شاه را به دادرخواندی قبول کرد و رفت و آمد ما شروع شد. خلاص من در زندگی یک مرتبه شکست خورده بودم، یعنی عائله دار شده بودم و مبارک شاه به من چنین گفته بود که او هم یک مرتبه گویا عائله دار شده است و با سبب بی‌فرزندی جدا شدند. و خودم گفتم تمام، من شخص لایق خودم را یافتم. با همین ما یکدیگر را سخت دوست داشتیم و هر روز با هم در صحبت بودیم و زود زود به یکدیگر وا می‌خوردیم. او خیلی احتیاطم میکرد، مهربانیم میکرد، نگاه و بینه میکرد. 3 وقت خوراک را با هم یک جا می‌خوردیم. او را نمیگذاشتم موادهای سپیرتی بنوشد، با جایهای غیر اخلاقی برود. من او را از راههای بد برمیگرداندم. دنیا، زندگی ما مثل یک افسانه بود، کوتاه ولی خیلی زیبا. از بین چند ماه گذشت. یک روز خواب بودم که ناگهان زنگ تلفنی یک رقم ناشناس بیدارم کرد. برداشته بینم یک دختر. او گفت تو کی هستی که با شوهر من حرف میزنی؟ گفتم تو کی هستی؟ حیران شدم. گفت من همسر مبارک شاه هستم. فکر کردم او مرا میسنجد، اما نه، حقیقت داشته است. وقتی من هم خود را همچون همسرش معرفی کردم، آن دختر شروع کرد با گفتن حرفهای قبیح و احساس کردم که اینجا دیگر چیز است. خلاص و چندین مرتبه برایم زنگ زده تهدید میکرد که با شوهرم زنگ نزن گفته. هرچند با مبارک شاه میگفتم ولی او رد میکرد. میگفت نمیشناسمش، گویا کین کدام رفیقش با ما شوخی دارد. منی ساده باشد باورش میکردم. یک روز رفیقش با شوخی برایم گفت مبارک شاه توی دارد، اما بازم رد کرد و دروغ است گفته دلم را پر کرد. بازم باورش کردم. از بین یک مدت گذشت. به استانبول رفتیم. فکر کردم فراموشش میکنم و برای خودم حیاتی نوی را میسازم، ولی نشد. بعد 26 روز دوباره برگشتم به وطن. بازم مثل قبل حرف زدیم. هر وقتی که میگفتم ما کی توی میکنیم، میگفت عقد نکاحی همسر اولم رو که بیکار کردم حتما عروسی میکنیم.
баде ки он духтар миёни мо пайдо шуда буд, мо мисли қабл набудем. ҳар рӯз ҷангу ҷанҷол. як рӯз бо ҳам қаҳр шудем. ба худам гуфтам тамом, дигар бо ӯ ҳарф намезанам. аммо бо баҳонае ки гӯё амакояш фаҳмиданду ба хостгориям меоянд, дубора диламро ёфту мисли қабл шудем. аз байн 10 рӯз гузашт. бароям гуфт аз тарафи кор бояд ба сарҳад равем 1-2 моҳа. дар он ҷо гирифтани телефон бароямон иҷозат нест. ба касе нагӯ гуфт, ҳеҷ кас намедонад. аз ин ҳарфҳояш дилам якам хавотир шуд. чизеро пай бурдам ва ман ҳам баъди ин дар кӯшонаи ҳусн ки дару барои корхонаашон буд ба кор шурӯъ кардам. хонамо низ дар наздикии корхонаашон буд. ӯ ба ҳама хонаводаи ман шинос буд, вале бори маро бо касе аз хонаводаашон шинос накарда буд. ки ин ҳам натиҷаи содагӣ ва боварнокии ман буд. санаи 23 ба наздам омад барои хайрухош кардан. гуфт бояд хона равам ва аз он ҷо ба сарҳад. ки ногаҳон ба телефонаш як шумораи бегона занг зад. ҳарчанд сахт ҷанҷоламон шуду дод задаму фиғонро бардоштам ки бардорад, вале гӯширо набардошт. шумораро гирифта бо телефони худам занг задам. гуфтам кӣ ҳастӣ ки ба Муборакшо занг задӣ? гуфт мо аз кӯшонаи ҳусн ҳастем. 2 духтар барои гирифтани либоси арӯсӣ омаданд. шумораи онҳоро гирифтам. зангашон задам, вале набардоштанд. Муборакшо рафта аз нима роҳ баргашт барои боз зуроғ гуфтану дили маро пур кардан. гуфт тои хоҳарам аст. бозам бовараш кардаму ӯро бо шодӣ фиристодам. бегонӣ буд. дилам намонду ба шумораи хоҳарам ба ҳамон рақамҳо дубора занг задам ки ногаҳон бардоштанд. як духтар буд. гуфтам хоҳар, мо аз кӯшонаи ҳусн ҳастем. нақш бозидам. барои либоси арӯсӣ занг задем. номатонро мегуфтед? номашро гуфт. духтаре буд ки худро ҳамсари Муборакшо муаррифӣ мекард. номи шавҳарашро пурсидам. бо шодиву лабханд Муборакшо гуфт. саҳифаи инстаграмашро пурсидам. ӯ ҳам дод. ва он ҷо аксҳои бо Муборакшо доштамро фиристодам. аз қаҳру ғазаби зиёдам. духтар хандиду гуфт туро истифода бурду маро гирифт. он ҷо дасту поям шикаст. дилам монд. умеду орзуҳоям ҳамаашон барбод рафтанд. ман аз ӯ ин интизориро надоштам. ман ҳеҷ гоҳ ошиқ нашуда будам ва бовар ҳам надоштам то он даме ки худ шикаст хӯрдам. ба писар занг задам, дод задаму гиристам. гуфтам чаро фиребам кардӣ? бозам савганд хӯрд ки дурӯғ аст. гуфт худам ҳозир занг зада дар наздат ҳамашро исбот мекунам. ва бо маслиҳати он духтар ҳарду маро дурӯғ карданд. вақте ки занг зад, он духтар гуфт ман дугонаи хоҳарат ҳастам. ба арӯсат бигӯ дигар ба ман занг назанад. бозам бовараш кардам. аҷаб замонае. ҳардуяшон дар зиндагиам нақш бозиданд. пагоҳаш хоҳараш занг зад. бахшиш пурсид. гуфт кори ман буд ва Муборакшоро ба сарҳад бурданд. телефон надорад. агар занга зад ба мо ҳам хабар бидеҳ. хоб шудааст гуфтам. аз нақшаашон пай набурдам. ба назди корхонааш мегузаштам ки ногаҳ як ҳамкорашро дидам. гуфтам ба тӯи Муборакшо нарафтед? хостам бисанҷам. вале ӯ гуфт
توی پگاه است. وقتی این خبر رو شنیدم حال آن روزم را خودم میدونستم و خداوند تصمیم گرفتم که به شهر قرغون تپه بروم. به خانه آنها آمادگی دیده صبح بر وقت به آنجا رفتم. تا ساعت 4 کوفته خانه عروس را یافتم. الان وقتی که این کارهایم را فکر میکنم به عقلم هم موافق نمی آید که چگونه من توانستم همه این کارها را بکنم. همش از قهر و غضب زیاد بود. آخر انسان میخواسته است به چه کارهایی که قادر نبوده است. خلاص آنها را یافتم و شاهد توی عروسیشان شدم. در صدای موسیقی تویش 100 بار مردم و زنده شدم. هر دویشون فهمیدن که من آنجایم و خواهرش مرا بند کرده و عروس را باشد با خودش برد. وقتی که من برگشتم از پیش چشمانم آن صدای موسیقی تویش، لباسهای دامادیش، زیبایی چشمانش نمی رفت. با قلب شکسته برگشتم به خانه. بعد 3 روز تویش شبانه به نزد ساحل رفتم، آنجایی که مرا یکم آرام میکرد و او هم میدانست که من آنجایم. به نزدم آمد و سوگند خورد که من تو را دوست میدارم و فقط به خاطر خانواده‌ام با اویله‌دار شدم و خلاص. راست دروغت کردم که اویله دارم، ولی در اصل نبودم. ولی وعده داد که با من هم اویله دار می شود. با من باشم. تا با امروز از خوردن و خوابیدن ماندم. دیگر احساسی برای زیستن در وجودم نیست. آنقدر مرا شکست که نگفتنی. و الان هم حیرانم که بازم باور کنم یا نه. آخر دیگر می ترسم از باور کردنش. می ترسم. او خیلی دروغ‌هایم کرد. خیلی. او مرا برای اولین بار شکست و همونم خیلی سخت. ولی امروز میخواهم او را ببینم و سخت به آغوشش بگیرم و بگویم خوب که رفتی، چو بعد از رفتنت از تو بهترش پیدا شد. پس خوب که رفت. بگذار این رفتنت همیشگی باشد. بگذار.